بس آخری گزارش کرن جوانن کہ پان تہ جڑو دین اس جوان تہ انوک تم تہ جوڑو مسجد سے جوڑو خدا سے جوڑو تم گشن جڑن رسول تاج دار صلی اللہ علیہ وسلم کیا واریا جوان چھ خدا بچین نشس مس چھا بوگس اکس علاقس بیان کرنی یمے یمے ریت ریت گون وینکی شاید اسن میں 15 دو آس پاس رپورٹ چھ نہ مانتے رپورٹ رپورٹ ونو دبو شیس شیس جوان کیا پت چاہے 5% ماں سے تن کوت کمی تو مگر بہرحال دیون دب چھ شراب اس میں مبتلا شکات مس نشس مس نشس مس تو اس جوان کرن سیری کرن جوان نیت انشاءاللہ اکر جوان انہوں کو کن دین اس کن ہفتہ اس من جیتن اکی لیت اس من جیتن زوی کروش انشاءاللہ مشنی ہے